دگہ یک شرکے ہستیں کہ آ زبان شرکیں۔ آ ہمشیں کہ غیر اللہ ناما قسم ورگ، اے ہوں شرکیں۔ اللہ چہ ابید دگہ یکے قسم ورگ، آئی ناما، اے ہوں شرکیں۔ مثلاً، منا وتی پت قسم ایں، وتی پیرک قسم ایں، منا کعبہ قسم ایں، بیت اللہ قسم ایں، مات قسم ایں، اے درو غیر اللہ ایں، یعنی اللہ چہ ابید۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس کہ قسم وارت، آ صرف اللہ ناما قسم بو۔ غوث ءِ، دستگیر ءِ، فلاں زیارت ءِ قسم ایں۔ اے درو کہ استیں شرک توکا کاینت۔ اور اے خطرناکیں گناہے، ایشی واسطہ توبہ استغفار سک لازمی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، دیما واجہ حدیث آورتا، لا تحلفوا بآبائکم ولا بامہاتکم، کہ شما وتی مات و پتان قسم مہ ورت۔ دگہ حدیث ہستیں، قسم ورے صرف اللہ ناما قسم بورے۔ اور دگہ حدیث واجہ ہستیں، من حلف بغیر اللہ فقد کفر او اشرک، کہ ہر کسا غیر اللہ ناما قسم وارت، اللہ چہ ابید دگر ناما، ولی، نیکیں، صالحین، ہر کسی کہ بی، آئی مثال بیان کتا، فقد کفر او اشرک، بزاں یہ شرک و کفر کو۔ یعنی اس شرک کفرا چہ مراد، یعنی ہما کہ کسانیں شرکیں، کسانیں کفریں۔ اور برے برے اے قسم ہم مزنیں شرکا ہوں روتیں، مزنیں شرکا رو۔ وقتے کہ آ ناما کہ تو قسم ورگائے، آئی تعظیم و آئی عظمت ہمینچو بی کہ تو آئی ناما قسم ورگا تیار نہ ئے، اللہ ناما قسم ورے۔ گڑا اے وہدا اے وڑیں قسم کہ تو ورے، اے شرک اکبر توکا نعوذ باللہ روتیں۔ تو اے درست کہ ہستیں ناجائز۔